دیس کار لے کنا چی اول دسر زم گ پروجیکٹ تے میڈیسن ایم ایس میڈیسن ایم ایس مین فائل بدا ہم گ کولا صحیح لے کنا ہاں دیس کار بو کو چل لے کہ ورا میڈیسن ایم ایس دا آئیکنز دی کنا دی لائبریری سٹ ولر شو دل کے ٹو لائبریریز را کھل کو لائبریری سی دی مائی ایس کیل کنیکٹر دے صحیح لے کنا او ڈیٹ ٹائم اگر ڈیٹ کیلنڈر چوز کر دے پوش کنا او دا دغه هغه دغه دی جیټ آټو دی او د جاسپر رپورټ سره پوه شو کنه بل کې ما ټرای ولیکو سمې ولیکو ټرای بیا پراپرټیز پراپس از ایکول ټو نیو پراپرټیز پراپس ډاٹ پټ لوګو سټرینګ یاسر اینڈ ذاکر نو تاسو ال کې امین یو سی باقی باندې بیا یاسر ذاکر راځي صحیح دی کنه ٹیکسچر لک اینڈ فیل ته مې دا اسائن کو بیا کام ڈاٹ جیټ آټو وغیرہ وغیرہ دې ته بیا دا تین چې کوم بل سکو اپلای پوه شو کنه داتې بی فیل ښه بیا مې وویل چې یو آی مین سیټ لک اینڈ فیل چې دا چې کوم دی نو ٹیکسچر لک اینڈ فیل دې ته اپلای کړه صحیح دی کنه ایف آر ایم لاگ ان د هغې انسٹنس پہ رکھو آبجیکٹ کو هغې مې ویزیبل کو پوه شوې دا ټول چې کوم دی نو بیا سی دا کلاس ناٹ فاؤن ایکسیپشن ټول ایکسیپشن دي پوه شوې کنه دین نه بعد چې کوم دی نو ایف آر ایم لاگ ان ته ولاړ شو څه ته پدې کې موږ دا سره فوټ کړل پوه شو کنه کوډ ته لاړ دا ایف آر ایم لاگ ان دا خو انیشلایزیشن دی صحیح ده کنه دا د دې کې څه دی کانسټرکټر دی پوه شو پدې کې ایمیج آیکن آی ایم جی دا ما یو ابجیکټ راغسته نیو ایمیج آیکن اته کې دا مین لوګو مین آیکن ډاٹ پی این جی نه ده دا مې د دې ایف آر ایم دلته کې دا سیټ کړی دی چې دلته کې دی دا لوګو صحیح ده کنه نو هر کله چې هم منگا دا پروجیکٹ رن کو نو عدل تک چھ کما اول دجا و کولا نو سا قبل شان لوگو کھ پوش ہو گیا نا نا اگ لوگ ما پدی کوڈ بن چینج کر پوش ہی صحیح بیا دا لاگ ان ابجیکٹ تے دی دی چھ تا کمیونیکیشن صحیح تے کنا لاگ ان ہاں لاگ ان پنشن کما ریٹی ایکس ٹی نیم او ٹی ایکس سی پاسورڈ آگا دگا اگست دے کے نا ون میں ویریبل تھا چولی بے میں ویریبل سیکڑی جدا کو ایم ٹی نہیں دی پوچھ پہ نا بیا کپرس کے ایم ٹی نو نو ڈیٹا بیس ڈی بی بی نو ابجیکٹ اگست دے کے نا ڈیٹا بیس کنیکشن پوچھ پہ بیا سلیکٹ اسٹیٹ فرام یوزر ویئر یو لاگ ان یوزر نیم اور پاسورڈ میں اسے چکڑی کپرس کا دا یوزر یوزر نیم صحیح ہو نو آر ایس تسو اچھا ڈی بی پیچ ریزلٹ واچا ہو پوچھ پہ نا او کپرس کا آر ایس کی رو وا پوش وکنا نو سی چل وکا رو وا مین سی لکه دا کویر سی چلی دلی دا ازم سر ایک روز سی دی او چت کری پوش وکنا نو ها نو دیسی کار وکا چی ڈیٹا بیس نا داگر روالا سی تی روالا آر ایس ڈاٹ کیٹ انٹی جی یو آئی ڈی او یوزر نیم تی روالا دید باونا تی اکلائی کتا ایپ ڈاٹ یوزر نیم او ایپ ڈاٹ یوزر نیم دا ایپ زم سر کلاس اسٹیٹ کلاس ہے پوش ہو گیا نا او نئے ایف آر ایم چکم میں ملا صحیح نا جیسے ایف ڈاٹ ڈی پی چکم نے ڈیسک ٹاپ پین دی ایف آر ایم مین کی چیئر ڈیسک ٹاپ پین نے کہنا آگا داغے کا ایف آر ایم مین چکم نے انیشیلائز کا داشتہ داغا ڈسپوز کا ایف آر ایم مین سے کا راوا داغا کا او دا یو آئی ڈی چی دے کنا اوس چې موږ کوم کرنٹ انټر کو هغه دی کرنٹ انټر کو هغه بدی ته اسن کی ها بدا کوئری به وچ دیږي نو دا هغه کوئری چې کوم لري ډیټا بیس نه باغ یوزر آئی ڈی او یوزر نیم را دي ها بدی ته ورو ها الته کی چې موږ په دې ایف پلس کې دا جوړ کړو موږ دا سټیټک دی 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 نه چی دا سټیټک نه دی سټیټک د دې دا مطلب نه چې دی ویلی باندې چینج کی نه اسٹیٹ دا مطلب اسٹیٹ دا مطلب دے کہنا کہ بغیر منگا دا دی ایپ دا کلاس انیشلائزیشن منگا دا راکال کو لکھو لکھ ڈر گی تو پھر اس کے دا مسٹیک نہیں رکھ رہے نو ایپ از اکول ٹو نیو ایپ ہو شکن بھی نا نس دا کم سر چھ فائنل لگی دلی دی آگا با چکم دے نو نہ چینج کی گی فائنل چکم یہ آگا سی اسٹیٹ کی دا سوری کانسٹنٹ ویسے پہلے پوچھ رہے آ کے پر اس کا آر اسٹارٹ نیکسٹ نو نو دا جی سکھا وغیرہ اور پر یہ سم نشتے صحیح لگے نا پوئے دارے بیٹین ایگزٹ ایکشن بانی منگا دا ڈسپوز او سسٹم ایگزٹ کرے دے
بیٹین لاگن ایکشن مان یو دا لاگن چلا والے دے او کا کپرس کدا دا کا انٹر ہوندا دا وغیرہ وغیرہ ہو سکے نا بیا سے ایف آر ایم مین نے ایف آر ایم مین کیم گدا رکھڑی دا رکھڑی بیا ڈسٹرب پین یو پکن شو والے صحیح ہے کہ نا بیا راگل یو ٹول ایف آر ٹول جنرل فریمز لی داغی ادل دے کہ انسٹنس انیشلائزیشن آگستی صحیح ہے کہ نا ہیلپ فنکشن یو آگستے دا ہیلپ دا پارا پوش ہو گیا نا داغا دا ایف آر ایم مین کنسٹرکٹر دے دل کی ماں کا ایم جی چلو والے دے پوش ہو گیا نا دا ایم جی آئی کین چینج کال دا پارا بیا دا ہر یو دا پارا دا ہر جنرل فریم دا پارا مل دے کہ دل کی میں انیشلائز کری دی او ڈی پی تم چولی دی ابیا میں میکسیمائزیشن داغی کر دے پوش ہو گیا نا ایف آر ایم کلوز دے دا چکم دا ہم ایف آر ایم کلوز دے صحیح ہے کہ نا دا دا پی ایف سیٹ ویزیبل پی ایف سے شیر ہے وہ سو دا اور تو تاسو په کامنٹ کې ولیکئ کنه صحیح ده سوال دا کېږي نو دا پی ایف اس کم یو فارم پوه شو نه دا ورې کنټرول دي شي دا پی ایف سي ایف آر ایم پروفایل پوه شو نه دلته کې ورته ولیکئ چې ایف آر ایم پروفایل کنٹرول او کلک پانچ ویلو خوش تھا اصلی پوش بیا دا جی انٹرنل فریم دا سر پارا دے دا ایف سی ایف سی وس کم فارم دے آگے بتا سو دل کی بولے صحیح ہے کہ نا ٹول داغ دے پوش دا بکی دے رپورٹس آگے دی پوش دا کم یو رپورٹ تھے دا بتا سو دل دکی دا ہر یو سر دا بولے کہ پوش کہ نا دا لسٹ کمپنیز رپورٹ تھے جنرل کمپنی وغیرہ صحیح ہے کہ نا جسے دا لسٹ فرسٹ ہے دا ڈیر شے چکن دا ان دا کری پوش ہے کہ نا گورا ڈیٹا بیس ایکس مائی او دا ڈیٹا بیس نیو انسٹنس آگست لیکن اول دا ڈیٹا بیس ڈسکس صحیح نا کنیکشن میں آگست پریپیئر کنیکٹ کورس کے ڈیٹا بیس کنیکٹ شوڈ ریٹرن ٹو ایلس فالس پوش ہے کہ نا کلاس ڈاٹ فارم نیم ڈاٹ کلاس چکن کے اندر بلٹ ان لائبریری کا صحیح ہے کہ نا پوش کلاس ڈاٹ جاوا ڈاٹ فارم نیم دادا کے میتھڈ دے دے چکن دے نو دا دی کلاس نا دے دا سا کر کے دے دا کر کے نا چی دا دل کی دا لائبریری چکن دی صحیح لائبریری دے مائی ایس کیو ایل کنیکٹر پتہ کہ دا ڈیر شے کلاسز دی صحیح کلاسز دی دے دی شکار وہ کی چی یو کلاس نہ لے یو کلاس ہو دے یو کلاس نے ددی لائبریریز نے یو کلاس رواخ لی آگے سے کہ ایگزیکیوٹ کی پوش ہوئے یہ نظم پر فراڈ کی سے کہ انکلوڈ کی صحیح ہے کہ نا خابیہ کار ڈرائیو مینیجر دا کنیکشن یو آگست ہے کنیکشن مائی سیکل دے لوکل ہوسٹ ہوسٹ نیم دے پورٹ دے ڈیٹا بیس نیم دے یوزر نیم دے پاس ورڈ پوش ہو گیا نا بیا کویری دا کویری بھی ہم لے دسکار کے کہنا یو ایس کیو ایل اسٹیٹمنٹ چلو پری باندھے پدی بان ایگزیکیوٹ کو اور ٹول ڈیٹا آر ایس پی پوش ہو گیا نا ادا رن پیری پری کسی پدی بار ان کے سلیکٹ چلو سلیکٹ پیری آ پدی بار ان کے سکو پوش ہو گیا نا پدی بان رن پدی بار ان کا دادا کوئر پوش ہو گیا نا فارم ایس کیو ایل ایس کیو ایل سر ہے اسٹرنگ صحیح نا اسٹرنگ دا ایس کیو دا ایس کیو ایل اسٹیٹ پوش ہو گیا نا تو پھر اس کے ساتھ بیا رہا کال کوئی چیئر ہم صحیح نا دا انسرٹ کوئری دا پارا رہے دا انسرٹ کوئری تو پدیم کوالی شی پدی باندې زکه کوالی شی کنه چمګه انٹیجر را دا صحیح دی کنه ما بیا روس په دې فیش فیلډ
یو فیلڈ مونږ راغلو پھر چې رزلټ یې آر ایس ګټ یې راغلی آی بیا ډیټا بیس کلوز پدې پوه شو نه دلته کې ډیټا بیس ایکس انسټنس واخلي ډیټا بیس کنیکټ کی هیش میپ یو نیو هیش میپ واخلي هیش میپ کې دغه دا کی دا او دا ایمیل کې څه ده دا کی ده دا څه ویلو دي چې دا کی دا ویلو ده ایپ ډاٹ نیم ته مونږ څه اچو دا دا آی جے آی رپورٹ هغه پاکلی صحیح دی که نه دا دواړه ورته مونږ واچو بیا ایپ ډاٹ ډسپلے رپورٹ په دې کې مونږ چې کوم دی دا ټول دغه لګېد لګول بس دی بیا څه چل کو ښه ایف آر ایم مین دی بیا نور څه دي خو سرچ مت پن کہ ایڈیٹ کمپنی اپڈیٹ کمپنی پہ دا یو دس پنشن کی ایگزسٹنگ کمپنی کے اندر اپڈیٹ کہی صحیح لگے نا جی نا دے ویلیو راولی کپرس کا ایم پی او جو ہاں پوچھ چکے نا ایلس ڈی وی کنیکٹ ہو کنیکشن واقع لیجیے دا کیری وہ چلا صحیح لگے نا کپرس کے دا کیری وہ چلے دا وہ ریسیٹ فیلڈ دا فنکشن دے رہا ہے خیال کی پتہ کہ دا ٹول ہر سروس سیٹ کی صحیح لگے نا بیا دے ہم تو میسج وقت بیا دے ٹیبل فل کی ایڈیٹ مارٹ فالس کی کم آئی ڈی تو زیرو اور بولی اور دا بٹن چکن دے انیبل آؤٹ ڈی سیون پوچھ چکے نا دا ایڈ کمپنی پڑھی بنے گا کمپنی ایڈ کو صحیح دیکھا نا سمبل دا کیوری وہ چلی کہ ریسیٹ فیلڈ وغیرہ گیٹ ریکارڈ میں گئی ایگزسٹنگ ریکارڈ ڈیٹا بیس نہ لالو صحیح دیکھا نا کیوری وہ چلو کسی وہ چلے دین ٹول ریزلٹ آر ایس تو والا پر اس کا ٹرائی کا آر ایس کی رو وا نو دارا فیلڈ چکن دے دیتا صحیح لگے نا ایلس دا دا ڈسپلے بس دے فل ٹیبل پر فل ٹیبل کیا خواب لوں گا ٹیبل نہ چکن دے آغار سر رہی مجھے صحیح دا آو بے چکن دا کمپنیز نا ٹولے ڈیٹا راو لوے خوش ہوگی نا خواد لگی یو شیر ہے اول کو ٹول ٹیبل چکن دے نو امفٹی کو خوش ہوگی نا میں تیسی کار ہوگو دلتا چھ یو سٹرنگ ایس کیو ایل اسٹیٹمنٹ پوچھا پوچھ ہو گیا نا او ایف آر ایم سرچ دا سٹرنگ سرچ نے دانے دے دائیں دا دی سرچ تو اور بول دے دی سرچ تو اور بول پوچھ ہو گیا نا منگو ایک پرس دا سرچ دا ڈی ایکس ٹی کیم دا ایم ٹی نو نو کوئی تو دیسی بچا لو چھ سے سر فرام کمپنی از ویئر کم نیم لائک دا پوچھ ہو گیا نا دا وائلڈ کارڈ سی کہ اول اور اس دے ہر سی کو چھپا مینس کے سے سرچ اکبر بیا ہے اکبر اس کے دا ایم ٹی نہیں جی بیا اسٹیٹمنٹ دا چینج ہے اکبر اس کے ایم ٹی نہیں دا چینج ہے وہ شو گیا نا ڈی بی ڈاٹا بیس ہم کنیکشن آگا سے ڈی بی کنیکٹ کی دا ٹول روی آ چولی دا ہوتا کہ ٹیبل کی آ چولی دا ریسیٹ فیلڈز دا فنکشن ہے فل ٹیبل ایٹ کمپنی آ ادل دا کیو دا دا کرا کر کر دے دا ماؤس کلک دا کر دا صحیح ہے کہ نا نور پہ کسی دی دا چکن دے ریسیٹ فیلڈز آگا دا کرے دے ڈیلیٹ آپشن نہ پا رہے دی خوش ہو کے نا کیڈٹ ماڈی انیبل یا دا کم آئی ڈی دے زیرو برابر نہیں صحیح دے کہ نا نو تو ورتو وقت ہے آر یو شور وان ٹو ڈیلیٹ کپرس کے سی زیگل ٹو زیرو یعنی یہ سی ڈیٹا بیس نہیں آبجیکٹ واخلا اور ڈیٹا بیس سر کنیکٹ شاو دا کیری وہ چلو کپرس دا کیری صحیح وہ چلے دا نو وقت ہے ڈیلیٹ فیلڈز ریسیٹ کا فیلڈ ٹیبل چکن دے بیا صحیح دے کہ نا دا فرینڈ کال صحیح دا رپورٹ فرینڈ کال دپارا دا دا یو آئٹم رپورٹ فرینڈ کال دپارا سگرام صحیح دا سگرام پکی ہوں گی کہنا بس آگے جانتا نہ کہ او سبا چھٹی دا ابل اور چھٹی دا ہفتے پورت برا شی ان شاء اللہ